ڇا ٿيو ديدي ائين بيهي ڇوڙيا آهيو؟ اڙي ٻلي رستو ڪٽي وئي آ اڳيان نه وڃي سگهندا آهيون. واندا آهيو يا ڪجهه نه ٿيندو آ ائين. نه وڃجانء اڳيان اشڀ ٿيندو ٿي. اڙي ديدي ڪاڏي ٿا وڃو؟ مان کير وٺڻ. نه وڃو کير ڦٽي ويندو ٻلي رستو ڪٽي آئي اٿو. الله مون کي پهلي ڇو نه ٻڌايو توهان؟ ها ته اها ڳالهه ويڊيو ڪال ڪري ٻڌايون توهان کي. او ڀائو توهان ڪاڏي ٿا وڃو؟ دڪان تي، ڇو؟ نه وڃو. نقصان ٿي ويندو. چانهه ناشتو کائي ڪري به گراهڪ واپس هلي ويندو. اري پر ٿيو ڇا آهي؟ اري ٻلي رستو ڪٽي وئي اٿو. اري ٻلي ڪهڙي ڪلر جي هئي؟ ها ڪهڙي ڪلر جي ٻلي؟ اڇي، ڪاري. Orange, multi colour. Blue, green. Colour مون کي ياد ناهي. اڇا. يار ڪهڙي مائي آئي آهي ٻلي ڏٺي ٿي ڪلر ياد ڪونهي. بدتميز آهين يا تميز سان ڳالهاء. ها معنيٰ ڪهڙي ڪلر جي ٻلي؟ وٺو وٺو هي پاڻي پيئو. پاڻي ڇو پيئون؟ اري ٻلي رستو ڪٽي وڃي ته پاڻي پي ڪري نڪري سگهبو آ. هي وٺو وڙا پاو کائو. ٻلي رستو ڪٽي وڃي ته وڙا پاو کائبو اٿو. ڪجهه به ائين ٿيندو آهي ٻلي وڙا پاو کائيندي آهي. ٻلي کير پيئندي آ. ها ته کير ته وٺڻ وڃي پئي ني آنٽي. بيوقوف مان ڀاڄيون پئي وٺڻ وڃان. کير وٺڻ مان پئي وڃان. ها ته وڃو نه پوء پيئون نه کير. ته ٻلو آهين نه تون. ٻڌو ٻلي جو رستو ڪٽڻ شڀ هوندو آ. ها شڀ هوندو آ. ها. اري هنن کي پاڻ کي ناليج ڪونهي هي ڪتا پالن ٻلي جو ناليج هنن کي ڪٿان ايندو. ٻليء کان پوء ٽي ماڻهو ويندا ان کان پوء اسان هلي سگهندا آهيون. ٽي ماڻهو کپن ته تان هڪ ٻه ٽي وڃو نه. ته تان ٽي وڃو نه. ها ته اسان ڇا جي لاء وڃون؟ اري توهان هتي ڪهڙو جانور ڏٺو يا؟ اها ٻلي تنهنجي هئي؟ اسان جو رستو ڪٽي وئي آ. پهرين ڳالهه اهو ٻلي نه ٻلو آ. اڇا ٻلو هيو. ٻي ڳالهه اڄ آتوار آ. آتوار آ پوء ڇا؟ هو سومر منگل رستو ڪٽيندو آ. ۽ باقي ڏينهن؟ باقي ڏينهن وار ڪٽيندو آ نه ٻلن جو حجم آ. هلو هلو سڀ هلو هاڻي.